مجبوري آ تڏهن ته اچي بيٺس بيوٽي پارلر تي. خدا جي گار پئي ڪو ڇا گهر جي صفائي ٿي ڪرين منهن جي ٿي ڪرين. ٻيو ڏي حال احوال مرد تان جا ڇا ڪري. مرد سرڪاري نوڪريون ٿن. سرڪاري نوڪريون ٿن؟ ها. ڪهڙي ڊپارٽمينٽ ۾؟ بس گورنمينٽ جي جاب ۾ آهن. ها. اي ڀاڄائي تون ڇا ٿو ڪرين هتي؟ هتي مان تئو ٿي مليان پنهنجي منهن تي. ڏسين ٿو ته ڪم ٿي ڪيان يا مان مفت ۾ هتي. پنڌ ته ڪٿي. اري ٻڌل آ ٻڌل آ. ٻڌل آ ٻڌل آ ٻڌل آ. هاء هاء ڇا. ڇا ڪرائيندؤ؟ جون به ڪڍ، مٿي مان اڇا وارا به ڪڍ، انهيء کان پوء ڀرون کي ڪلر ڪر ۽ ڏاڙهيء کي وائيٽ ڪري ڇڏ. مان ڪا ڀولي آهيان ڇا ته ڀرون به ڪٽيان ۽ جيڪو آ جوئان به ڪڍايان. اسان نه چئون، اسان نه چئون ته ٻيو ڇا ڪرائيندين ٻڌاء. پوء انهيء کان جيڪو وڻئي سو ڪر، منهن منهنجو اڇو ڪر. اڇو ته فيشل ٿيندو نه ها. ها ائين جيڪو وڻئي سو ڪر پر منهن اڇو ڪر. جاهل کي جاء جا. ها ته ايم بي اي پاس. اندر ڪر ٻاهر. ڪاڏي ڪيائين اندر؟ هيڏي چيئر ۾ اندر ڪرسيء ۾. ٻڌين ڇو ٿي؟ ها نه بي حياء ماڻهو آ نه هٿ ٻڌل هجني. توکي ڪنهن ٻڌايو؟ مان ڏسي سمجهي ويندي آهيان ته هن جون اکيون ئي ڪتي جهڙيون آهن. بس سائين ڇا زندگي آ. اسان کي فيل نه ٿيندي آ عورت جي بيستي. اسان ائين ٿي ويا آهيون معنيٰ ائين هي ڇا آهي. ڏنگا آهن اسان جا مرد. ان ڏينهن سهراب جو فيشل پئي ڪيم، منهنجو ڏير آيو آهي ته سٽڪو ڪٽڪو لائي ڏني. سهراب کي ائين ڪٽيو اٿئين، جيئن گڏهه پتڻ تي ڪٽين ڳوٺ ۾. ايڏا ڏنگا آهن ته ڪمائين ڇو نه ٿا؟ ها، ڪمائين نه ٿا بس ڇا ڪيان، مجبوري آهي تڏهن ته اچي بيٺس بيوٽي پارلر تي. خدا جي گار پئي ڪو ڇا گهر جي صفائي ٿي ڪرين، منهن جي ٿي ڪرين؟ آهي ته منهن به تنهنجو صفا هاڻي ڇا چوندا آهن اهو ڊبليو سي جهڙو. ها ڪلاڪ پهريون اهي مان فليٽ صاف ڪيو آ تو مري منهنجو منهن ٿي صاف ڪرين ڳالهه ساڳي آ. ڌوتل آهي ڌوتل سڙو هن سان باٿ روم جي شينڪ ڌوتي. ها باٿ روم واري منهن کي ڪيئن ٿي هڻين. پوء پاڻي چوندا آهن پاڻي پاڪ ماڻهو چاڪ ڌوتم نه ان کي پاڻي سان. ختم ڪري پري ڪر. ڇو ختم ڪيان صاف آ. پري ڪر. هاڻي ڪرائي فيصل چوانء ٿي تي وري اهڙيون لٺيون ڀيڙينديمانء. انهيء ۾ ڏس ڌپ ٿي اچي، مون کي هاڻي ٿي فيل ٿئي، پهريون مان سوچيو هو ته ڪا آهي ته سهي. هاڻي ٿي ڌپ اچيس. سڄو ڏينهن ڍير گند تي بيٺو هجي وري هاڻي ڌپ ٿي اچيس. برش مان اندازو لڳايو ته باٿ روم به صاف نٿا رکو. بس هاڻي وڃان؟ وڃين ڇو؟ پئسا به هتي ڏيندين يا اڃا هن کي اڌ ڪلاڪ لڳندو تڏهن ته مان توهان جهڙن مردونن لاء ڪيو ته چوندا آهن نه ته سوٽي ساڻ هجي ته گڏهه گوهي نه ڪري. هاڻ پئسا ڏي هتي شرافت سان. هي ڌو ته سهي، هي ڇا ديوار کي ڪلر ڪيئي ڇا؟ پئسا ڏي هت. مان کي ائين آواز ئي نٿو اچي، هاڻ مان راڳ ٿي سکان ڳائيندس. انهي ۾ سيل ناهن. سيل پيل اٿس. پيل اٿس؟ ها. ڪاڏو ويندئيس؟ دڪان تون چوائي ٿي هاڻي ڀڃنديمانء مغز. بس يار ڇا زندگي آ. اها اسان جي برائي. هي ڏس. اسان کي چوندا آهن سيلون کلي آ مايون تون فيشل ڪن. مايون ٿيون فيشل ڪن ڏس هيئر ڪيچ ڪيئن شمي کدڙي ٿي لڳي نه. ها آخر ۾ وينجهندمانء به سهين اها هنجي ئي ذهن ۾. هت ويهجڻ جي جاء آ ڇا ته هتي پارلر ۾ ويهجندا آهن ڇا ماڻهو بي حيا و. ڇو؟ ها دوڏا ڪڍنديمانء آئي نه اڌو وري منهنجو ته خبر پئجي ويندئي. اوڏي اساري شهر ۾ ته گرم امام آهي. بيهه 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 بيهه. ٻيو ڏيو حال احوال مرد تان جا ڇا ڪني. مرد اسان جا نوڪريون ٿن. ڇا ۾؟ اٿن سرڪاري نوڪريون. ها. ها. سرڪاري نوڪريون اٿو پوء به معنيٰ توهان. ڀاڄي هي ڇا ٿو ڪرين؟ ها؟ فيشل ٿي ڪيان ٻيو ڇا ٿي ڪيان؟ فيشل ٿي ڪرين پئي اڳي ڏينهن تون سهراب جو ڪرين پئي ادي وسائي چيو ته ڏس ٿو ڪر وڃي مردن کي وري ويهاري ويٺي. توکي حياء آهي ته تون پارلر ۾ ائين اندر هليو ٿو اچين ڪيتي مين بيستو هت دنيا کلائين ڇو بيستو ڪندين؟ ڇو ته پوء ڪمايو نه اهڙا معتبر آهيو ته ڪمايو نه مان هٿ ئي نه لاتو ته مان هن ٻڌاء مون کي نه کوليو. تون وات بند ڪر چٻرا. توکي ته مان ڏسان ٿو ڍيرو جا پٽ. ڇا ڏسندين ڍيرو جي پٽ کي تون ڇا ڏسندين. ها. هي معنيٰ هي آ نه توهان جي فيملي اتي ٻاهر ڊاڙيون هڻندا هئو گهٽي ۾ چوندا هئو ته اسان جا ٻار آهن فلاڻ ٽي هي ٻار آهن نه. ڇا جو هي ٻار آهن اري تون زوري گهري آيو آهين اسان جي نياڻين جي وچ ۾ هي اسان جو امان به آ ڀاڄائي به آ ڀاڄائي به آ. ها. پرچا ورهائي آئي آ ته هتي اچو هتي اچو. هتي اچو ڇا جو. پرچا ورهائي آ ته هي جيڏي مهل اندر آيو ني ادا مان توکي ڇا ٻڌايان مون کي چيائين ته باجي منهنجو فيشل ڪيو ائين جو ڪيائين مان تڏهن ويهاريومانس ته انهن کي ته ويهاربو آ نه پوء ڇا آهي هاڻي وري هتي معتبر ٿي ڳالهائي ٿو ته ڀڃانس ڳاٽو. ڀاڄي ڇا جي؟ توکي ڀاڄي جڏهن چيو آ ته هي ڪنهن کي به مرد هجي ان کي نه ڇڏڻو آ اندر. رسي اڌ تي وسائي چيو آ ته چيڪ ڪندو ڪر مان. چيڪ ڪندو ڪر چيڪ ڪرڻ تنهنجي ڪم آهي نه پوء چوانو ٿي ڪم آهي نه هو به ڪڪڙ ويڙهائي پيو آ گهر وات پٽيون هوٽلن تي ۽ تون به وتين ٿو ٻاهر مڇان ڦڙڪائيندو. بابا ڳالهه ٻڌو منهنجو منهن ڌو ان کان پوء وڃي ڌوڙ پايو. توکي ته مان بوٽ ٿو هڻان منهن ڌوئي ٿي ڇڏيان. مان اهڙو بوٽ هڻندومانس. ڇوري کي بوٽ هڻندين تون. ڇو هڻندو. سگهي ٿو. وڌي نه ماريو. وڌي نه ماريو. وڌي نه ماريو ٻڌايان ٿو. توکي مان ڏسان ٿو تون هتي گهري ڪري جيڪو آهي زائفن جي وچ ۾ اهو حياء آ تنهنجو ته گراهڪ کي بوٽ ٿو هڻي. ڇو نه هڻندو مانس بوٽ؟ هي عورتن جو آ نه عورتن جو آ ته هي ڇو گهري آيو آهين؟ وڏن بيوٽي پارلرن تي ويندا آهن مرد به. مرد به ويندا آهن. هي ڇا جو وڏو آ؟ اٿي ڏي تون. اٿي مان. آئي لي ڇورو پرائو ماري ٿي جي خون ۾ سڄو پاڙو ٿي ڪٺو ڪيان مان چوانء ٿي مان پاڙو. ٻڌل آ ويچارو ٻڌل آ ٻڌل آ بي حيا. ٻڌي نه مار. هل هل بي حيا زائفاڻي پادر ۾. شيرو جا پٽ توکي خبر پوندو هاڻي خبر پوندي توکي ڪڏهن ٻڌل آ ٻڌل آ. سڌو مٺي ڪڏهن ٿي. ٻانهن ڏي ڏسين مان مجبور آن ٻڌل آن. هيء ڪهڙي شرافت آهي؟ هي انهيء ڪري ٿا ٻڌو تان. انهيء ڪري ڪونه ٻڌو هومانء. بس ڇتو آ، چريو آ، اڄ ڀنگ ٽڪ سرس پي آيو آ، مغز ڪم نه ٿو ڪريس. مان نه ڇڏيندومانس. اڙي مان نه ڇڏيندومانس. خدا جي ڳالهه اڙي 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 ٻڌي مان اڙي. ماکي هڻ، ماکي هڻ چوانء ٿي، ماکي هڻ مار پوي ماکي هڻ. ٻڌي نه ماريو ڙي، ٻڌي نه ماريو. پيسا گهڻا ٿيا؟ ڳالهه ساڳي آ. ڌوتل آهي ڌوتل سڙو نه تان باٿ روم جي شينڪ ڌوتي. ها باٿ روم وارو وري منهن تي ٿي هڻي. پوء ڌوپي ويو نه پاڻي سان ته هر شيء صحيح ٿي ويندي آ. کٽي اسڪن گهڙي اچي هل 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 ٻيو به شروع هل ٿورو اڃا پرتي نه ڪري شروع ٿورو اورتي مومينٽ رک گهڻي آهي هل. نه لاتو ته مان مان هن هن سان ڏس. ڇو؟ هي تار ننڍي ڦاسي پئي نه. اڇا. فريم صحيح نه پيو ورائي. هل بس هتو ئي اچو نه هن کان. هل هل. ذاڪر کان اچو. نه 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 ورائي ورائي. ها ٿورو. ذاڪر کان. آيو هل رکو ني. ها ڪٽ. ڪاٿي ڪي هو ڪاٿي ڪي. هير پٿس نه يا. ها ها اوڪي. بس هتو ئي نه مرد ڇا ڪن. نه نه مرد توهان جا ڪمال جو نه ٿا هڪڙو چور. ها اهو ئي. ها ڪيو. ڇا ڪندا مرد. ها ٻيو ڏي حال احوال مرد تان جا ڇا ڪري. ماکي هڻ چوانء ٿي ماکي هڻ مار پوي ماکي هڻ. ٻڌي نه ماريو ڙي ٻڌي نه ماريو پيسا گهڻا ٿيا.